حقتات انقدر انتميتن اب إرترا كم زفلت إرترا هاجرنا أمونغو السودان إثيوبيا جيبوتن أب جماجم كيح بحري التركب أفريقياويت هاجرة شدشنت ب21 مليون بس حزب زلوا إرترا بمسرة زورلو الفاكت بوك حانت كابتن زدخيا هاجرات تهاجر كوينات غتصلان إذا كنت غنى وشتاو فريات هاجر إرترا كلتنت ب37 بليون دولار أبيليو زبتصح نسالس عمتات زتصنحب كوينات نناصنت كاب إثيوبيا أفش عند 1993 كاب زازم ندحر ديكتاتوريوي بريزيدنت إسياس أفورقي نإرترا هاجرنا يمرحلو منقسب زيكاتي أفش عند 1993 نإسياس سمرت أزباو جنبار ديمقراسيين فتحن كالي بوليتيكا ودبات أفلوت إيهابن إسياس كم حلف منقستن مرح هاجرن كوينو يقلقلالو ناي هاجر فتأ من حقاقن وسانيتاتون بعليو كموتيت نايتي أو هاجرنا زلو بركت زبالة متأن دخلنات بمئتاويتن كعقن سوسان تشعتن مئتاويتيو بازدما سرزم الكاو منقستي هزب إرترا بتميتي ساغلو سوسان مئتاويت كاف هزبي وخل ماق بخمزي ركب كا يقمد إذن سسعبا حقتات بزعبا تميت إرترا زقاددو كاندت أنقتاتين قداماي نسراويت زوت صباجت أب إرترا ولا كاسف حتميت انتهالوا منقست إرتراغن كاب حرشاوي اللمعاتو تزبسحة نمكلا خالي سراويتيو قدام النت زهبو اتحق دما كم زيبل كلهم إرتراوان دك تبعتيون دك آنستيون كاب 10 منتق 74 عامت زعد مئوم قديتاوي وتهدراو تعليم حويسكا نزيتو والسنة جزي هاقراو أقلقلوت كاتولوهم وقعوا حق إرترا أب 10 منتق عامت زدرتو كوان تخونه مبزحتو جزي نعسرتات عمتات زتسنحن كاب 4 عمت نلعلي ززركح مخانو هيومان رايتس واتش يحبر أب كندقو أب حرشاوي اندستري إرترا أبركتو خقبر زخولو زيقاتات هيوتو من جزي أمن أو تهدراو أقلقلوتي زباخن قرب مقبي إرترا بعبيو أب اتوات مقبن حاجزن ستموركسو خوينو بمسرة فاو أبركتو حرشا أم ميزان نقدي ألوتاويو بمخنيات كوفيد 19 منقستي إرتران اللمعات حرشا شلالي الويو قداماي أما قابيت كلتشحن عسران بدرجة هاجر استقبر عطوا نقولو كوت أزأتو مقبي درد كيرو دحريقو منقستي إرترا أب تحساس كلتشحن عسران كلنا يوشت هاجر مقشاتات بمقاد زي وقعو نقدن شقطن كل قبرو بزيد مهز بإرترا بتقميت كل حاس عب أستواطو قبرا كالاي من كل قال اتوات حرشا أب هاجرنا بمسرة زورلد فاكت بوك لعل 800 إرتراوان من نوابر أما بحرشا استمركوسيو إذا كاب حرشا زركب اتواتكن ننايقز أرسخا سدرابيت نممقابن نمشطا قرب ترف قديفكا كاب قبدخان معنقال زحلفا يكونن لك أنا مخان أبزق زيزي حرشا أب قطبا هاجرنا بزح تلوا يبلون مغنياتو وشتاو اتوات حرستوت هاجرنا شومون تميتاوي ترايخوين زلو سالساي رئيس مركوسا السبيبكا حجز من تاج بمسرة أبتاب زنيو هيمانيتاريان منقست إرترا أتنسلست أهجروان زي منقستوان تكالات أب كل تشحن حموشتن كل تشحن شدشتن رديئت نهز بخي عدلا دو كبلان كابت هاجر كوتان حاتيتو بزد ما تهزبي كوت أزمت وحجز سلستعاتو أب أشجاري كنتات يركب راديو إيرنا ناتا دمسي إرتراويان ربعي صعبين كوينات روسيان يوكرينن جيجت مبراق أوروبا أو مبراق أفريقيا أو وقتات مقبي تلوح ديرولو إرترا بفلاي كاب روسيان يوكرينن زقاتو سرناي ملؤ بملؤ سلازة تعاتوا هاجرنا نتميت تقاليعة تركب حترتنا يزرؤويت أقاتات مقبي دما أما اللي إرترا سفيح تميتن سنة ندادن أقات إمولو حاموشاي حترت مقبي نهتانات حترت مقبي نهتانات زحزن وتسيت نايت أب إرترا زرق زلو تميت مخانو بانك عالم تبتيبو حد هتان بسنك حترت مقبي تحط كبدة سبنات بخنة مزنبعن لعلاقن كبدة كم زختل ودبت عنا عالم WHO يحبر أب إرترا كاب تحت حموش عمد زعد ميوم هتانات أسا 3.4 تحط كبدة اللوم أسات 14.6 كاب تحت حموش عمز عدميهم إرتراوان هتسانات أبتميت يركبو إذا دما أتزخبد عينت حترت مقبو خوينو وتسيتو مس عدمتهم هتسانات زي كيد أزي تحط ميزان كبداتيو
እዞም ህፃናት በኣዝዩ ድኹም ስርዓተ ምክልኻል ሕማም ስለ ዝሳቀዩ ንሕማምን ሞትን ተቃላዕቲ ይገብሮም ካብዚ ሓሊፉ 52 ሚእታዊት ካብ ትሕቲ 5 ዓመት ዝዕድሚኦም ህፃናት ምዝንባዕ ኣእምሮን ከቢድ ምጉዳል ሰብነትን የጋጥሞም እዚ ከዓ ውፅኢት ናይቲ ዩኒሴፍ ንሓደ ህፃን ዕድሚኡ ዘይልክዖ ትሑት ክብደት ኢሉ ምስ ዝገልጾ ዘጋጥም ሕፅረት መግቢ እዩ ብሰሪ እዚ ድማ ህፃናት ሙሉእ ኣካላውን ኣእምሮኣውን ዓቕሞም ከይጥቀሙ ይዓክቶም ኣብ መወዳእታ ልዕሊ ፍርቂ ሞት ትሕቲ 5 ዓመት ህፃናት ምስ ሕፅረት መግቢ ዝተኣሳሰር እዩ እዚ ዓበይቲ ኣሃዛት እዚ ኣብ ኤርትራ ዘሎ ጥሜት ኣብ ልዕሊ መንእስያት ክሳብ ክንደይ ሃሳይ ፅልዋ ከም ዘለዎ ዘርእዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ኤርትራ ፀገም ህዝቡ ኣሕሚምዎ ረድኤት ክቕበል እንተወሲኑ ነቲ ብሰፊሑ ኣብ ኤርትራ ዝርአ ዘሎ ጥሜት ንምውጋድ ኣህጉራውያን ትካላት ረድኤት ከም ዩኒሴፍ ኣብ 2023 ሰብኣዊ ሓገዝ ክባ መደብ ከም ዘለዎን እዩ ዝንገር እዘን ትካላት ኣብ ኤርትራ ሕፅረት መግቢ ጽምኢ ስእነት ተበጻሕነት ትምህርትን ድኽነትን ንምፍዋስ ሰብኣዊ ኣገልግሎት ንምሃብ ካብ መንግስቲ ኣሜሪካ 14.7 ሚልዮን ዶላር ሓገዝ ይሓታ ኣለዋ ዩኒሴፍ ን40,000 ብጥሜት ዝማሰኑ ህፃናት ክሕግዝ ን600,000 ደቂ ኣንስትዮን ህፃናትን ክንክን ጥዕና ከመሓድር ን200,000 ህፃናት ናይ ትምህርቲ ናውቲ ክህብን ን100,000 ኤርትራውያን ቀረብ ማይ ክገብርን ወሲኑሎ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ፈዋሲ ግብረ መልሲ መለኸት ኩናት ይንፋሕ ነበረ ካብቶም ተረርቲ ልቦም መራሕቲ ንኩናት ጀምሮ ቅድሚ ዝብል ተሪር ትእዛዝ ምምሕልላፉ ግን ሰለስቲኡ ህዝቢ ምትእኽኻብ መመያ ፀውዐ ሕሉፍ ታሪኹ ጥዕና ስለ ዘይነበሮ ብደም ክገጫጨብ ድላይ ዝነበሮ ይመስልን ድላይ መራሕቱ ግን ህዝብ እንተበዛሕኩም ንኣመራርሓና ይፅቡቕን ተዋግኡዳ ጽነቱ ወሓዱ ተወሓሓዱ ተቆናጠሩ እሞ ሽዑ ከም ድላይና ትዕሞኹ ዝብል ጥሙሕ ነበሮ ነዚ ዓሻዊ ፍልስፍናታቶም ግን ህዝቢ ዝነቕሓሉ እዋን ኣኺሉ ነበረ ናይ ዝኣብነት ብያዕያዕ ዝጀመረ ምይይጦም ህድኣትን ምብህሃልን ሰፊንዎ ዝግታቱ ማዕቂቡ ሓፊስ ኣንነት ዘለዎ ነጎድጓድ ድምፆም ናብ ድሓን ንስኹም ተዛረቡ ንሕና ድሕሪኹም ሓሳብና ኸነፍስስ ተቓጠነ ፍረ ምይይጦም ድማ ከምዚ ዝብል መደምደምታ ወለደ ተዋግኡ ካብ በልኩምናስ ድሓን ንዋጋእ ኣብ ዝሓለፈ ምጽናት ኣሕዛብ ክሳራታቱ ስለ ዝበዝሓና ግን ኣብ ናይ ሎሚ ኩናት ሓደ ሰብ ኢና ክንርክዝ ብሓደ ድምፂ መለሱ ህዝቢ ክዕሹን ከሎስ ሕጂ ከም ህዝቢ ተፈሊጥኩም ናትኩም ባንዴራ ድላይኩም መርሐ መሪፅኩም ሃገር ኣይተቆሙን ኢኹም ንዝብልኹም ዘለዎ ስርዓት ንዓና ጥራይ ከም ዝምልከት ወሲድኩም ኢድኩም ኣጣሚርኩም ክትርእዩኒ እቲ ዶጭዳጭ ሓፂር መራሒ ኣፉ ከፈተ ደሓንሱ ብኸመይ ንፈትሖ ንዓና ይምልከት ክልቲኡ ህዝቢ ክምስታሰኒዩ ተጠማመተ እምቧ ንስኹም ከ ኣብ ባሕርኻ ጎጆ ሰሪሕና ኣለና ዋርድያ ውፃልና እሞ ዝገፈፍናዮ ዓሳ ሓሉ ሽዑ ናይ ዋርድያኻ ትኽፈል ንዝብለኩም ዘሎ ገባቲ ፈሪሕኩሞ ማለት ድዩ እቲ ነዊሕ ለይለይ ግሩም መራሒ ብገዲኡ ዘረባ መጢጡ ተዛረበ ሳልሳዮም ድንቂ ዘረባኡ ወስኸላ ደኣ ሃባ ነዳዲ ብዘስምዕ ርእሱ ብምንቕናቕ ካልእ ንኽብል ተጸጊዑ ቐንጠዎ ደይንስኻስ ከምኡ ዝበልካና ብዝኾነ እቲ ቀደም ዝቐደመ ደምና ስለ ዝኸፈልናሉ ባሕርና ንኽንሕልዎ ትእዛዝካ ንጽበ ኣይኮናን ካልእ ንኸይውስኽ ግን ብዘረብኡ ዝጸመሙ ሰባት ኣፊቱ ይነበሩን ቆማት መራሒ ኣብ ሽዑ በፂሑ ቆማት መልሓሱ ተቖለፈት ህዝቡ ከምኡ ዓይነት ድፍረት ርኢሎም ስለ ዘይፈልጥ ድማ ብኹነታቶም ኣመና ተገረመ ስማዕ እንዶ ግን ንሕና ዶ ከምኡ ኢልና ኢና ክልተ ኣንጻር ህዝቢ ኣፍ ኣፉ መለስሉ ኢልና ኢና
ግን ትፍታሕ ክፍታሕ ሸውዓይን መወዳእታን ወራር የድልየና ኣሎ በሉ መራሕቲ ብሓደ ድምፂ ኦ ከምኡ ይበልኩን ካብ በለም በኣር ቁኑዕ ውሳኔና ወሲና ዓንተወይ ፍታሕ ምይጦም ቁኑዕ ምንባሩ ደምደሙ ብደም ጾታ እንተሎ ንሶም ይፃወትዎ ንዝብል መርገፂኦም ብድሙቕ ቀለም ኣስመሩሉ ስለዚ እቲ ዘይምስማ ኣመራሕትና እምበር ኣባና ብህዝብስ ኣይኮነን ማለት እዩ ነዊሕ ቃልሲ ዝወሰደ ዕሽነቶም ኣብ ፍረ ምልባም ምብፅሑ ኣኽርዖምቶም ህዝቢ ሕጂ ዘረባኸየን ዋሕና ሽግራትኩም ብስምምዕ ዲኹም ትፈትሑ ዋላስ ብውግእ እቲ ምይይጥ ህዝቢ ሓታቲ መራሕቲ ተሓተት ትኾኑ ንስኹም ከ ኣይትዋግኡን ኢኹም ማለት ድዩ ሰለስቲኦም ብሓደ ድምፂ ጨደሩ ጾታ ብሞት ብድሕርዚ ሕጫጨ ዘለዎ ዓውታዊ ድምፂ ካበየ ከባቢ ተጋወሐ ሰብ ዓበይቲ ከብዲ መንፀሮር ክሳብ ዝሕዞም ኮኑ በእዛኖምን ኣፍንጮምን ትክ ክሳብ ዝወፅእ ተናደዱ ሕማም ሽኮርን ደም ብዝሕን ስለ ዝነበሮም ሕርቃኖም ክቆፃፀርዎ ይከኣሉን መላእ ነብሶም ኣንፈጥፈጠ ቀዳማይ ረድኤት ሽኮርያ ሽኮር ተበፅቢፁ ክወሃቦም ለመኑ ኩሉ ክፋኦም ዝፈለጠ ህዝቢ ግን ኣብ ዓብ ድስቲ ጮ በፅቢፁ ሃቦም ብሚሮን ሃብቲ ማርያም